Çana başin cama sivîlkem hîn hemî baş bin careka dî zivrîne vîdyoyeka dî rojeka dî cewekî Şeqlawa. Em tu ne şeqlawa sefr Heke wa bêjim. Destpêkê şeqlawa xur kes gotiye bû. Ew hovîn a. Sekin ev çûye li pişt min. Xur dora û xur keske kesiko. Şeqlawa ya bi nav û denge bi siruştê xwe bûn. Keskotiya xwe bihar bî zivistan bî payîz bî çi bîtin ya keske hem mîgava. Cekê sîlabê mesela cekê hepsaya bi siyasî. Xwedê bi rêkê ve henda xweş wexta ma tîne verê. Geştiyarî. Vêca em ta tîne verê em heşt neferîn ev em du şeş li wê re li viyê. Dê em li va ma dora siyar bîn û dê çîne sekine siruştê şeqlawe û dê hojin û dê çîne va xirca. Nava çiya dora sefarê dikin. Û dê bînin ku çawa bû. Wextên hecê dikin piştî min dîn jî nevê. Hîn jî serdana vî cî dikin. Hîn jî dê têsken dê li va ma dora çotê Dê re balûkeş siyar bin. nêvana danîn û dê kaze çayê Dê nevê. xirê nîşa danîn û zaxa min gelek li ser xwe de. Em li viyê sira me saet 12 tiştek ket bêjim. Cemaatê cemaatê divolge sogena cêta. Ne Da biçin. fark e. Ha? Eve cêta eve îta. Herfa ku ji ve bû ya be îta. Eve A T B T Kurdistan, Safari Kurdistan. Eve bingeya motora ha. Heke bîra bit vlogeka Antalya. Ne ne ne. Ha Sêpirka. Em çûbûne cihekî wisa min behsê hindê dikir. Min got heke em bêrê çi kin cihekî wisa hebît motor bin an jî Ha. cip. Dûkê bînê. Ana jî ev Xwedê belkî em pêşniyara xwe bigihîne hindek ku belkî şûlî bikin. Bes gelekî baş e. Dê siyahet li dûkê Xelkî pore hey nûsa bipoşe. xelkî çi? Pore hey evî kornoyn. Sî soçikin. Mişkîle min hîne. Çi destê min danîne miş. Ev ji vir sînaa motorat kena ve kobîne ve sînaa çê dikin. Gela motorê tên vêrê û sirayê ew wecbe wecbe diçin û ev jî vê digel me beşdar bûyîn ev rûke Seydoyê axayê Misirê Rehwanî. Ya welcome to. Tu jî bi xêr hatî ser. Ez gelekî zîrek im. Min etariyê kirî bi tuyê. Tebatorî kirim û tu çawa zîrekî. Wekî exbara xwe digotî pîtokî qilo bînîtin xwe digot hema ji dil dewrke di qilo bîtin. Ama ez jî vê taswîr diketin. Ev jî Geylan e, ev jî Kakil Uman e, ev jî Pîtan û Pîtan û Harûn in. Safety rules. Safety rules. Come mister. Help me. Help me help me. Te talabê min î ne? Ev jî berî tu poj vê tu vo bixînî 16 salî çina bibitê. Dê çawa jî dê bo bî biroyê wî dê hoj dê al pişt bîtin. Dê li pişt bît, pişt siyar bî dirist e. Ev tişta min şidî dê bînin. Ev her cihekî bi çi qanûnê xwe tên bino. Başa motor bi kurdî çi ye? Motor. Motor ev diye çi bijne. Makine. Ne ne bi kurdî nika dibêje yekî motorê çar tere de çi bêjî? Min got motor çi bijne makine. Dibêjnevana ATV. ATV xwedê sevê nivîsa ATV bi got ev ATV çi ye? Ê Yani all terrain vehicle. Terrain yani matabot او اوصاف. Ha. Yani بس ev bu hinde. و یه چهار تایری dibêjne quad bikes. Quad yani çar tayr. عندها مصطلحتين كردي مانينة مثلا موتور بانجليزي جديد كردي جديد نفسي belkî kurdî em nezanîn. Gelek tiştê tên kurdî em nezanîn. Merhaba me ji vî tiştî çi ye? Hingî em heskeyn û kelime kelime ji her Peyvê Kurdî. Peyvê kurdî, peyvê kurdî istimal kein. Peyvê Kurdî istimal. Kor bîn. Kor bîn. Merhaba vî sî ew e. Yani ew cilê bê dovan kelime bizan. Cîl û kelime. Cîl û kelime. Ev çi bide cîlî kurdî? Newe. Ev navê nû navê bêtin peyvê kurdî bi kor bînî. Ê neşin bira. Bira Noktaki Tigidî? Evet alem tî. Evet alem tê bilişî. Neşin neşin. Ev jî sahawa li vêrê motor saf tînin hindekê çûn hindekê diman. Biçîk eş kete gidî bira. Biçîk neyê xweş erdane. Ev jî Ben jinê noynim. Ha? Jinê ji ben dinoyim. Biçîk a. Giriyor giriyor bir şey ez acaba xade bir şey. Ev şu motora. Gera çi? Bas ma hoşun ona bunu. Bu devlê gerek xweş e. Segene segene devlet ve. Ev ponzino. Benzin Ha. Hindî mezekî li motor hosane. Benzin. Sigretler bijne. Benzin. Sigretler. Ekşi bir devir bir daxore bunu mena evet ama şoza soli kemter. Mesela loqo. Loqam şu ngad verdo. Yani mirov şeş. Burada bir aşık da kam işte loqo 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 loqo. Alo qoç nasıl kabul etke? Hey de bir basi bitkan. Kul vera gule. Wana hor fenerê tu wê. Fener? Kuru fener ma kana ponzine. Ya şu Farsi dibêjne fener ma. Ha, çabuk panik, çabuk panik, çabuk panik, panik, panik. بەخێر بێن Spas. دەڕێن مایمان هەیە لەوەی گەشتەش سەلامەت گەشتەش خۆش بکەن پێویستان بەو دەڕێنمایە دەبی جێبەجێ بکەن نابی لێی دەربچن ئەو ڕێنمایانە بۆ سەلامەتی ئێوەیە ڕێنمایی یەکەم هەردەم لەسەرکردنی کڵاوی سەلامەتی بەکارهێنانی کەلوپەلی سەلامەتی ئێمە کڵاو کە سارەتان دەدەینێ سەرتان قاستان دەستان کەڤەر دەکا بە هیچ شێوەک ناتوانن دایبنێن هەتا گەشتەکەی تەواو دەکەن ئەگەر هەر مادەکی هۆشبەرتان بەکاری نایەت تکایە ماتۆر لێ مەخوڕن لێخوڕینی ماتۆر بۆ خوار تەمەن 16 ساڵ قەدەغەیە لێخوڕینی ماتۆر تەنها لەسەر ڕێگا و خێرای دیاریکراوە ڕێگایەکە تایبەتە بە خۆمان چاودێرێک لە پێشتان دەڕوا بە دوای چاودێر دەڕۆن. Kelûpelêt saxlemiyêt parastinê dê ke berxwe. Eger tu bikevî. من دەگەت بچیک دانم. Eger tu bikevî motorê do desten ne bin serede ne şikê tu ne tişt mişte. Wazim ke ber min ev kamera kruzerê min çi gurgur bû. Eh, zor can. Guzma da girtin. Kaka çi? Korona. Ne cere. Selam çi Sekê xwe şu kulav berte bê kulav ke. Yete kulav ke soyna xwedê canî na. Şîn. شين شكل كلاف مش شكل باور رينجرز ده ناس Erê xwedê Power Rangers. او دفنتا شیور خوب یا گره پوزیون صبحانه لج بردم نگو. تأمينا اگه دفنتا وکی بری صبرید. تأمينا تأمينا خذ بيتو گله جام کلاوی. سایق طاره چا؟ یه سایق طاره یا. بيجي من اخو حاضر که خب پاراشوتش بر. ولی پرستو جی بخواد. سیار بن سیار بن سیار بن سیار بن. Where is my bike? برو. هیدی قدام سینو گله سریع شیار بن. هیدی هیدی. هره لو هره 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 هره. دوی جوارا من نبید کامری سر خو وکم. دوی جوارا- چند کردم مگی مورگیس کم. دي ورا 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 بخو ايجو صناكرة چه موتور اگی آره. ما دوی کری ما جی تی کری ما طاره کری ما ساره کری برا بله بینید خوش تیوی اما نوره اما نوره راستیان اگوام ام خرد وی راستیان جاره دی بچه بینا خو ودین حتی وری خوش بو سلامتی برای بچو بچه پیتو فلسفت کرن صورت کره هنه اوه گوت راسته شبشتي هوتي قاطع قاطع کره بر و قاطع گلک جام بو برا این صافی کن این صافی کن مثلا نه رازالدو مثلا برا ايه مشمش خزمتك بردوام. من قالك عادي اللي دان زك كرنو دريفت اللي دان إيه، تظني بر فريم جمالت كتن قدام برو خلط وانا كم ودي تمام خود- اف اف خود چور فيچر اصول بو چی چیه بو هندی تو زگزاگ و پیپ که چی و پیپ سر کوي تمام برا از اوت تنی بی افرودنا اوت ايه افرودي بس تنی بی پیش بوم توست از پشت برک فرید خودی نگه دفناوی کاری من ابغى هيفك ايه اول يشتغل شنو الفيري برو دريفت بينا كان هو آه، يعني بوشا ماجيتا سيدا كوتي نعم. اي بوت والله برا ظني مرا تحرقت نجرا نعم تيجي تيجي حركت بس حركي بس هون چور بزاد گیری منو حركي خلده بس خلده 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 نامن يا صالة يا ما نبي نصف يا صالة يا شيخ جيت مناقشتي يا شيخ يا صالة سواقي طاري. Tamrîne de. Tamrîne. Hayır. بس بس يلا بس لقوا بس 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 خلاص. خلاص طامينه صافي بو. رخور قاعد خوش بو خودي. قالك اول جرات حياته خود خدا مدوينة طوز وبينا سينامونا بس تبتني جرك دينا خوكش ما جركين خد تجينا تجينا شو وزنون ديكر ابا کی لا دو طرف ابا سگه سگه ابا کی مثلا چه جنه مثلا که سورونیه کو قابل من اگر خرا گل پشت رو نوشتیم چنه بعش قال خرج جركين ايناين بس من اين خد دی بخو بس شنو قال لك بيش دو بقى عند چی بدن نه سو پچه دق da بری نوکه چو گلک خوش بود بس پیش گرم بود. بس شنو نه بيجي گرم بيجي خوش بس اگه مخوا اكتف که یه نيجاتيف نبا یه او خدا او بود گوتی نه او بود گوتی بس بما حتى مقنعات وشيك قناعه بو مچی برم بس مقنعات هم قايب وشيك انه كأو قناعات بخالقي شيك قویه قویه. گلک خوش بود. ای تی بی تی. اولی کاماتی نبره مگوی تا خم گوته چند ماتورن ابی جا بودم. نازوی جه کرم بینه که اول گلما بینه که اول گلما بود. ويوشما بس هيك نه ما اظن دنا. پیشی مسا گره باش هر دو گل وره گلما بود گل وره بود ماتورا. ای بسیار او ابو کیش هو ماسترا. ابا ماسترا. بس بشي ابا كلخترا يعني شيء قاطر. يعني قلاو كم زخم تري. انا بخود مادام اف كلاختر اف ماستر چونك هرگوف براي مازم عمري كلاخي وي بچيك ايه معناه ابا ماسترا. ماستر. يا ماستر وكان سولو كان سولو. دو. بس چون بس بسيورك. نو تو شد مالی. بس بسيورك يعني چون ماستري جيمكن. يمكن نه جيمكن وبكي كن خودم ما فرق نذكره. يمكن بس اي بيشنا كان سولو منو چند سالم؟ تو نوت مالی دو چاری. چند؟ نوتو چهار. نوتو شاشی. نه نوتو شاشی. نه نه نوتو. نوتو دوي او نوتو چهار. حتى العراسني ها راسني ايش هیچی راست نیست. هر حشتي ترزيا. اصلا یا برای یکه غلط. برانینه. خلاص باب خودم میگو جيم کنه برو دیگه مالا ده. عجله بکی که. من نوتو یکم اش نوتو چهار سی. نه نه نو سه. نوت سارة خودم میگو قد بريك آموزش. در کد نه برو تک. سرمين وما در کد نه برو تک. ما گفت برو تک او جيم کن. نمرو بده جینینه نمرو خود بده دان جینینه. يعني ساكن ساكن انت جرى خد دنيا دو صدفة بالصدفة لكن ابا بنا هوري لكن ليرة لا لا شيء ساكن يعني صدفة ايكود جي مطري يعني ساكن ايكود اف مشروع فاكر انت جينا فيري شول كان اف هردك انه واكي كما قد برتك انت دركت عفالدك تمام وقتی وای که دو دیتی ونک وای که او صار. لا بس خلك زور ويدك هر شيء وكو يو برانا ينزمكن. کوڕی یعنی زارۆشی هندي تا. نه هندی نه. ئەو هەرسم ما پۆست کرد لە فەیسبوک. دەگۆ کا بابە دەگۆ ئەو بابە. ایده مدیر رو خوبه کی گلی نگه مدیر. ئێستا چیانمان گەورەترین؟ اقعد كو دازاني کاکا. لا واجه. نوتو ایک نوتو سه. لا لا. انت هذا بقول لا لا فيسيش مرزون دفع ماستر واجي ريو تشوف. جواز کن جواز. جواز کن. دنا ايش اقدر نبينا ناو چه ناو. او عليك المشا جورا گوران شوان؟ شوان. خوش بان. خوش بان. ما لك براي بعديني شو بعديني. شوان بادینی. بعديني. برا دست خوش زور سپاس به خوش بوین دستان خوش بده عزیز از گلک به سر و بر بو جماعت وری شغلاوه اکانت وانه دیسکریپشن دا آنجی چه اینستاگرامی چگن ATBT سفاری کردستان اکانت وگن و ایشین گل باون کد چا بخو موعدی برنو چا این اوری رک چا و کی و لوکیشن دو فرکتن واتس اپ لوکیشن سر ما به. آره والله گلک خوش بون اگه ویشن بنویر بجربین تست کن. چه دی ما من نگودی؟ چه دی گلا موتوره تانی عین تو چند بیگ به من هاتیه هی؟ واجبه چیدن. چه دی ما؟ خلاص بلوک بدومك بینم. بس بای. چه دی ما؟ نه رجا بری اینکه بده بخوا عادی حتی سکر. Sahki. Sakar معلومات. بومن زر كر. دس بدش خرب ما عادي برنو دين. نه هذاك بينا بيني ما نافر بيت تشتاق. او يراس او يراس. نازم همین زمان. اگر سپاس برای خدا روش بیر نکن لایک کن کامنت کن سابسکرایب کن شیر کن ستوری کن تاگ کن بنگ کن بنگ کن و خاطره. سنوورەکان تێپەڕێن. دووری ڕێگا هەرچەند بێ نێوانمان هەرچەندە سنووربەند بێ دووری ڕێگا هەرچەند بێ نێوانمان هەرچەندە سنووربەند بێ بەڵام لە هەر کوێ بین یەک دەگرینەوە گشت سنوورەکان دەسڕینەوە لە هەر کوێ بین یەک دەگرینەوە گشت سنوورەکان دەسڕینەوە. ئەوەی هەمووان بەکاری دێنن ئێستا بێ سنوورە تەنها بە 18,000 دینار هەژمارەکەت لە ڕێگەی فاست پێ و پڕ بکەوە ئینتەرنێتی بێ سنوور بەدەست بێنە. فاست لینک تۆ خێراترینی.